اي راڻا سٺو ٿيو تون اچي وئين. اي مون رموڙو مون کي تنگ پيو ڪري. هن رموڙي کي اهڙي اک ڏيکاري ٿم تو ڏانهن رخ ئي نه رکندو. جي رکيئي نه وري ڌمڙي ڏيندوسانس. مون بينڪو آهي. اي ڪين نه رهندو مون کي خبر آ. منهنجي هوندي هن راڙي خان جي هوندي ڪو توکي تنگ ڪري؟ آئون ان جون اکيون نه ڪڍي ڇڏيان. او مجيري جو ماڻهو آهي. تون ان سين وڙهي ته ڪين سگهندين نه. هو جيڪڏهن مجيري جو ماڻهو آ، آئون مجيري جو ٻڌي ڊڄي ويندس. هي راڻو خان آ، راڻي جي ددڪار، چڱن ڀلن جا ڪنڌ ڪيري وجهي، هي مجيري آهي ڇا؟ کائجي ڇا سان ٿو؟ ڪونج جيڪڏهن اهڙا ڏهه مجيري گڏ به ٿين، هن راڻي خان جو ڪجهه به بگاڙي نٿا سگهن. اسان جي ڳوٺ منجهه ته مجيري جي حڪم سوا هڪ ڪک پن به ڪين ٿو چري. هاء هاء ڪونج، تون اڃا هن راڻي خان کي سمجهي نه سگهي آهين. هن راڻي جي دڌڪار چڱن ڀلن ڪنڌارن جا ڪنڌ ڪيري وجهي. تون مون کي مجيري کان ٿي ڊيڄارين؟ اي ڳالهه مه ڪر، آئون ته توکي گهڻو سمجهي وئي آهيان. هاء سهڻا هاء، جيڪڏهن سمجهي وئي آهين، چڱو ڀلا ٻڌاء ڇا سمجهي وئي آهين؟ مون سين تمام گهڻي محبت جو ڪرين ٿو. هائو ٻيلي، هائو ڪونج، آئون توکي ڏاڍو ٿو چاهيان ۽ اها اسان جي چاهت هميشه هميشه دلين ۾ رهندي. پر اها توکي خبر آهي ته موهه جو سڱ توهه کي جڙندو؟ ڪجهه ڳالهه ٻڌ، تنهنجا مائٽ مون کي سڱ ڇو نه ڏيندا؟ انڌو منڊو آن، بيروزگار آن، ڪهڙي گهٽتائي آ مون ۾؟ ڪوهه جو ڪين آهين، پر ايترو ملوڪ به ڪين آهين. او ڪونج، منهنجي ڪونج، جيڪو ڪجهه به آهيان. صرف تنهنجو آن، تنهنجو. توکان سواء منهنجي زندگيء ۾ ٻي ڪا به ڇوڪري نه ٿي اچي سگهي. پنهنجي هڪي ٻي ڪنا ڌار ٿي وياسين ته پوء؟ اهو ناممڪن آ. تون ۽ آئون ڌار نٿا ٿي سگهون. هائو، پر هاڻ آئون وڃان ٿي. اوير ڪيم ته امان وڙهندي. جيڪا اوهان جي مرضي. جيڪي وڃان وڃان ڪن، تن کي هي راڻو خان ڪيئن ٿو روڪي سگهي. اي چڱو چڱو، آئون هاڻي هلان ٿي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.